السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ اساں جیڑھا ہے نا، ٻہوں تکلیف وچ جیڑھی زندگی گزریندے پئے ہیں، او سارے محلے کوں پتہ ہے، نہ تاں ساݙی کوئی نالی ہے تے نہ ہی کوئی سڑک ہے۔ اے ݙیکھ گھنو، اے پوزیشن ہے ساݙیاں نالیاں دی، ساݙی سڑکاں دی۔ تے ساݙا ہݨ متفقہ طور تے ساݙے محلے آلاں دا اے ہݨ ݙیکھو، اے ریڑھی کتنی اوکھی تھی کے ٹپدی پئی ہے اتھوں۔ اے تساں ݙیکھ گھنو دوستو، اے ݙیکھ گھنو بھئی اساں کتنی پریشانی دے وچ ہیں۔ اس دفعہ دوستو، اس دفعہ اساں متفقہ طور تے محلے آلاں فیصلہ کیتا ہے کہ اساں اس دفعہ اس الیکشن دے وچ ووٹ کسے وی پارٹی کوں اساں ووٹ نہ ݙیسوں۔ بالکل جب تک ساݙی اے ڳلی نہیں بݨدی، ساکوں اتھوں ٹپݨ دا راہ نہیں ملدا، تاں ساݙے کول کوئی وی سیاسی ووٹ منگݨ واسطے نہ آوے۔ اے ݙیکھو، اس ماحول دے وچ اساں کیویں جیندے پئے ہیں تے کیویں اساں ایندے چ اساں راہندے پئے ہیں، اے ساکوں پتہ ہے۔ اساں اتھوں ٹپ نہیں سڳدے، سکول دے ٻچے اتھوں نہیں ٹپ سڳدے، اے تہاݙے سامݨے پوزیشن ہے۔ ساݙے کول نہ تاں اڄ تک کوئی ایم پی اے، نہ ہی ایم این اے۔ ووٹ منگݨ واسطے ساݙے محلے چ کوئی نہیں آندا۔ ساݙے محلے دے وچ ووٹ منگݨ کون آندن؟ ایم پی اے دے تے ایم این اے دے جیڑھے حواری ہن، انہاں دے اڳواݨ، او ساݙے کول ووٹ منگݨ واسطے آندن۔ او ساݙے کول ووٹ منگݨ آندن دوستو، تے کݙاں وی ساݙی آواز انہاں نہ کہیں ایم پی اے تک پہنچائی ہے تے نہ ہی انہاں کہیں ایم این اے تک ساݙی آواز پہنچائی ہے۔ کم از کم انہاں کوں، ایم پی اے کوں، ایم این اے کوں احساس ہووݨا چاہیدا ہے کہ اساں لوگ کیویں جیندے پئے ہیں۔ کیا ساݙا احساس کہیں کوں کونی؟ اس دفعہ جب تک ساݙی اے نہ بݨسی ڳلی، ساکوں اے ووٹ، اساں اتنے تک ووٹ کاسٹ کرݨ ہی کونا ویسوں، اساں الیکشن وچ حصہ ہی نہ گھنسوں۔ اس ووٹ گھنݨ واسطے جیکوں ضرورت ہوسی، ایم پی اے ہووے، ایم این اے ہووے، او ساݙے محلے دے وچ خود وزٹ کرے۔ اساں نہ آہدے بھئی او ہک ہک ٻوہا کھڑکاوے، نہیں۔ ساݙے محلے دے وچ آوے، اساں چار بندے کٹھے تھیسوں، اساں اپݨا مطالبہ رکھسوں۔ پورا شہر۔ تے اے اساں پورے شہر دا متفقہ فیصلہ ہے کہ اساں ووٹ کاسٹ کونا کریسوں، نہ ساݙے کول کوئی ووٹ منگݨ واسطے آوے۔ تے اے مختلف دوست ہن، اے رائے انہاں دی گھنو۔ جی حق نواز، تساں ووٹاں واسطے کیویں آہدے وے؟ اساں ووٹاں واسطے اے ڳالھ کریندے ہیں، جد تک ساݙی سڑک، 5 سال تھی ڳئے سڑک پٹی ہے، 5 سالاں تک ساݙی اے پوزیشن ہے۔ جد تک الیکشن توں پہلے سڑک نہ بݨسی، اساں ووٹ کہیں بندے کوں نہ ݙیسوں۔ ٹورو برادری دا فیصلہ نہیں، ݙاہر برادری، راݨا برادری، ٹورو برادری، کھوکھر برادری، سارے یکیاں چارے قوماں دا فیصلہ، ہک ٹورو برادری دا فیصلہ نہیں۔ جب تک الیکشن توں پہلے سڑک کلیئر نہیں تھیندی، کوئی ووٹ نہ ہوسی۔ 5 سال تھی ڳئے نیں سڑک کوں پٹے۔ اچھا، تے تہاکوں اتھاں کوئی تکلیف ہے؟ اے تکلیف ہے، میں ٹرݨ دا ٻال ٻچہ نے، ریڑھی کھوتا نہیں ٹپ سڳدا، ٻیا کی تکلیف؟ اچھا۔ دریا کھڑا ݙیکھو، تصویر تے آندا پئے۔ اے ہݨ ݙیکھو، چھوٹے چھوٹے ٻچے کھڑوتے ہن، اے وی اس ڳلی کول تنگ ہن۔ جی ہاں۔ ہاں، ایں ڳلی کول خوش ہیوے تساں؟ نہ۔ ہیں؟ نہ۔ ڳلی بݨنی چاہیدی ہے کہ نہیں بݨنی چاہیدی؟ بݨنی چاہیدی۔ بݨنی چاہیدی ہے نا؟ جی ہاں۔ ہݨ اگر کوئی ووٹ منگݨ آوے، جتیاں مریسوں۔ ووٹ تاں نہ ݙیسو نا اوکوں۔ پہلے ڳلی بݨیسوں۔ پہلے ڳلی بݨسی، جی ہاں۔ بعد ہی جیڑھا نا ووٹاں دی ڳالھ ساݙے نال کوئی کرے تاں کرے۔ اساں جیڑھا ہے نا کہیں کوں اساں ووٹ کونا ݙیسوں۔ جی ہاں۔ نہ ساݙے کول کوئی ووٹ منگݨ آوے۔ جی ہاں، بالکل۔ جی دوستو، اساں اے ٻہوں تکلیف وچ ہیں، ٻہوں پریشان وچ ہیں۔ اے چھوٹے چھوٹے ٻچے جو ہن، اے ان تے ݙیکھو، اے چھوٹے چھوٹے ٻچے وی جیڑھا ہے نا، او وی آہدن جیڑھا نا، پہلے، ہاں، سڑک ہووے کہ نہ ہووے؟ نہ ہووے۔ نہ ہووے، ہیں؟ کیوں ہے؟ جی دوستو، اے چھوٹے چھوٹے ٻچے وی ہن تے اے پریشان ہن، اتھوں بندہ ٹپ نہیں سڳدا۔ اے ہݨ ݙیکھو، اے سارے محلے دے ٻچے جیڑھے نا، اے کھیݙݨ واسطے جیڑھا نا، کوئی اتھاں ساݙے کول کوئی پلے گراؤنڈ کونی۔ اے چھوٹے چھوٹے ٻچے نے نا ڳلیاں دے وچ کھیݙن تے انہاں کول کھیݙݨ دی جاہ ہی کونی۔ اے جیڑھے سکول ویندن نا، اے اسے پاݨی چوں ٹپ کے ویندن سکول۔ اے ݙسو بھئی، اے ہݨ ݙیکھو بھئی، ایندے وچ اساں کیویں گزارا کریندے پئے ہیں دوستو، اے ساکوں پتہ ہے۔ اتھاں اتنی بدبو ہوندی ہے کہ اساں ڳلی چوں ٹپ نہیں سڳدے۔ کوئی وی، اے ریاست دی ذمہ داری ہے ساکوں بنیادی سہولت ݙیوݨا۔ تے ساکوں ریاست دی ذمہ داری ہے کہ ساکوں جیڑھی بنیادی ساریاں سہولیات ہن، تعلیم دی، آزادی اظہار رائے دی، باقی صحت دی، صفائی دی، اے ذمہ واری، اساں ٹیکس ݙیندے ہیں، گورنمنٹ ساݙے کول ٹیکس گھندی ہے۔ ساݙا سعید اکبر خان کول ہک سوال ہے، اے انہاں گرانٹ ݙتی ہے سعید اکبر خان نوانی صاحب۔ دریا خان حلقے دی سیٹ جیتے ہیں۔ تے اے جیڑھے ݙتیاں نے، اے 16 کے 17 لکھ روپے the grant ہے۔ اے صرف 15 ݙیہاڑے سیوریج چلی ہئی، 15 ݙیہاڑاں توں بعد اے سیوریج بند تھی ڳئی ہئی۔ اے 15 ݙیہاڑاں توں بعد سیوریج بند تھی ڳئی ہئی۔ جنہاں گرانٹ ݙتی ہے، کیا او پچھ نہیں سڳدے اوں ٹھیکیدار کول بھئی تیں جو اے بݨائی ہے، اے کیوں نہیں چلی؟ اوں ٹھیکیدار کوں کیوں پابند نہیں کیتا ڳیا کہ اس کوں چالو کرے؟ ساݙا سڑک اتھاں ہئی، سڑک توڑ ݙتی ڳئی ہے، سڑک ساݙی برباد کر ݙتی ڳئی ہے۔ پی ٹی سی ایل دی تلے اتھاں کیبل ہئی، او وی پٹ ݙتی ڳئی ہے۔ روڈ تروڑ ݙتا ڳیا ہے، سائیڈ دے اتے نالا ہئی، او ختم کر ݙتا ڳیا ہے۔ ساݙی گورنمنٹ دا کتنا نقصان تھئے۔ سیوریج بݨائی نے، او وی نہیں چلی۔ تے اساں ہݨ عذاب تے چڑھ ڳئے ہیں۔ 2 سال تھی ڳئے ساکوں ذلیل تھیندے تھیندے، 2 سال۔ ساکوں اس ٹائم ہݨ اساں متفقہ طور تے فیصلہ کیتا ہے کہ کوئی وی سیاسی ساݙے کول ووٹ منگݨ نہ آوے، جب تک ساݙی ڳلی نہیں بݨدی، ساکوں جیڑھا ہے نا، اساں ووٹ کونا ݙیسوں۔ جی دوستو، کل وت ملسوں ہک نویں ویڈیو دے نال۔ تے اساں آکھیا جیڑھا نا، اے محلے دی آواز ہے، اساں آکھیا محلے دی آواز جیڑھا نا، اساں بلند کروں چا۔ اوکے، اللہ حافظ۔